ادا ڇا ڪندو آهين هتي يڪو ويهان اسان کي ڏيکار پنهنجي محنت ڪهڙي محنت ڪندو آهين ڏيکار اسان کي سڄو ڏينهن ڇا ڪندو آهين تون هتي. هتي مان محنت الاهي ڪندو آهيان ڏسين نٿو هي زمينون پنهنجيون آهن ڪاٿي ليڏي هي سران ڏسين ٿو ني هي سران هي پنهنجي ٿي واه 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 ڏس ڏس هي سران هي پنهنجي ٿي هي هيڏو به ڏسي ڇڏ هي مان اها محنت ڪندو آهيان ڏينهن رات جو مان پاڻي تي ويندو آهيان ائين ڪندو آهيان ڀڄ ڊڪ ڪندو آهيان ڪلر بلر هر شيء دا هاڻي جيڪو ماڻهو به ائين نظر مچي ٿو پري کان نه ايڏو وڏو ٿي ويو آهي وڏو محنت آهي منهنجي مون کي ڇو اسڪول موڪلي ڇڏي مان به توسان محنت ڪيان ها ني هتي ڀاء ننڍو آهيان تون پڙهه مان آهيان ني هتي تون جيڪي ضرورت هجي تون حڪم ڪندو ڪر هي ته مان محنت ڪئي آهي پنهنجي ها آفيسر جي مان توکي عيش ڪرائيندم انشاء الله انشاء الله انشاء الله ابو هي ته باقي اها افسوس جي ڳالهه آهي هتي زيان به ڏاڍو ٿو ٿئي ها هتي ڪو ڪنهن جو ڪو ڪتو ٿو اچي ڪو ڪهڙا ماڻهو ڪاهي ٿا اچن هتي ڪو گدڙ ٿو اچي ڪو ڪيئن ٿا رش بش ڪرڻ لاء هيڏي ٿا ڪاهي اچن هيڏي ٿا اچن اڙي با منهنجو زيان ٿيندو ائين ماڻهن کي ڪئي دفعا چيو آهي زيان ٿو ٿئي منهنجو زيان ٿو ٿئي ته مڙو مڙن ئي ڪونه ٿا وري گهر ۾ ڪو ڳڀو ٿا اچن ته کائن ڪونه ٿا ڪتا وري هيڏي ٿا اچن اهي انهي ۾ به مان ڏاڍو اهو ڪم غلط آهي مان الائي ڪيترو اڌ اڌ رات توڻي ٿو ڏيان ڏس هيء محنت ٿي ادا واهه واهه باقاعده محنت ڪئي آهي ڀلو ڪم پٽيو ٿي يار هيء زمين پنهنجي آهي ها. هو گاهه ٿو لڏي. گاهه لڏي ٿو. ڪير آ؟ الاء اهو به ته ڏسڻو پوي نه آهي متان ڪو ڪتو هجي. الاء ماڻهو آ الاء ڪتو آ. هلو ته ڏسون ته سهي ڇا آهي مسئلو. متان ڪو ڪتو هجي ڪو چڪ وڪ هڻي ڪو ڪيئن ڪو ڇا بابا يار هي ڪو نقصان ٿي وڃي ته پوء ڪو ڌڪ وڪ ته کڻو ڪتن جون سوئيون به نٿيون ملن سوئيون به نٿيون ملن ته پوء ڀاء هاڻي جو ڪجهه هوشياري ڪجان يار ماکي مونکي ڀو آ ته توکي ڪجهه نه ٿئي مان ته هتي هري ويو آهيان پر تون جو آهين ني مان آهيان تون هل ته هيرو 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 بيزار ٿي ويو آهيان مان هيڏا نقصان ڪيا آهن. اڙي هيڏي وٺ ڪتو ڪونهي ڪو هي ماڻهو اٿئي. اڙي هيڏي ڦري آ هيڏي پري پري ڦري آ ڦري آ ڦري اچ هيڏي ماڻهو اڙي حالت آ ڇا آهي هتي. ڇو هي ڇا آهي؟ منهنجي ڀاء هيڏي محنت ڪئي آ ڪاٿو ٿو پاڻي ڪاهي اچي. ڪيڏو ڪلر مهانگو آ. ٻڪرين جا پٽ ڇو؟ ٻڪريون بک مرن ٿيون بابا. اي ٻڪري بک. تان ٻڪريون بک تي آهن. ٻڪريون بابا. معنيٰ ماڻهو بک تي گهرو ماني کائي وڃي نه بابا اها ڳالهه نه آهي. هيڏي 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 چماٽ ڪرڻ آيا آهين. بابا تان ڇو؟ طريقو ناهي اهو توهان جو ڇو ڇا جي ڪري گاهه ٿورو ناهي هي زيان آهي الاهي. ناهي زيان بابا گاهه تان طرح بيٺو آ. بيٺو آ هيڏو ڪريو پيو آ اهو ڪنهن زيان ڪيو آهي؟ هيترو جو پري پري منهنجو ڀاء ڪيڏي محنت ٿو ڪري هي مان ته اسڪول ۾ هوندو هو هوڏ سال ته طريقو آهي اهو توهان جو. ٻڪرين جي لاء بک تي هي ڪلر ڪيترا جو مان وجهان اهو توهان کي احساس ٿئي ٿو ڪهڙو ڪلر مهانگو ٿي آ 3000 مهانگو ٿي آ ڪلر او جو استاد کاڪو استاد کاڪو کي سڃاڻي خبر ئي نه استاد کاڪو کي سڃاڻي 100 روپيا ته ٻوريء تي وٺي ڪاٿو 100 روپيو ٻوريء جو ڪرايو ڪرايو اسان ته مهانگو نه ڪيو آهي هيز وات هوندو پاڻي ڪاهي اچي بي حيا و شرم توهان کي اچي نٿو اڄ آيا ٻه منٽ 2 منٽ مار گارو رک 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 يار هي مڇر به ڏاڍا آهن ڏاڍو مونکي تڪليف آهي. هوڏو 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 اڙي هي هي بول هي نه آ ڏاڍو ڄنگهن ۾ سور پئجي ويو بابا ڀڄائي ڀڄائي ساڻو ڪري ڇڏيو الائي ڪاڏو وڃي آ سڪوئي پر. هي ڪتن کان وڌيڪ هوشيار آهن ڇا؟ نه ڀني ڪونه ٿا. چيلهه ۾ سور. اڙي اڙي جيڪا ته منهنجي ڀيٽ ۾ بيٺو آ. ابا ڇڏ مون کي غريب آهيان مان. غريب آهيان. سڄو شيطان ڀائو هي ٿي. بابا بابا هو تون تيرا ماڻهو پڪڙو. وٺ ته هن کي ڀاء، هن کي سڪ پٽ ڌڪ آيو ٿي ايڏو سارو. ڳالهه ڇا ٻڌائي تون ٿي؟ ها ڀاء مار کي ڌڪ به لڳو توهان جي ڪري. اسان ڏوهي آهيون. ها ابا توهان جي مطابق اسان ڏوهي آهيون. ها ٺيڪ آ، گهٽ ۾ گهٽ هيٺ جي کلو هڻندي، هيٺ جي هڻيس ڀاء هڻيس. فيصلو ڪرايو وڏيري ڏي. توهان اسان جي وڏيري فيصلو ته مار ته ڄاڻي گهڻو ڄاڻي. مار اڙي ابا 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 ظلم ڪيو غريب سان. ٻيو ڪاڏي، ٻيو ڪاڏي، ٻيو ڪاڏي؟ اري بڙي ڪلي دي ڀاء، ڪلي دي، ڪلي دي، ڪلي دي۔ اري نه کيو۔ وڏيري نے گهڻي دال هوندي، وڏيري نے گهڻي دال۔ غريب اري ابا ابا بابا والا مان چئو گهڻو ڄاڻ بابا۔ اري با غريب گال ڪتي وڙيا۔ مطلب ڇو ڪئي، ڇو ڪئي؟ گال پڪڙ ڪي نه مانگو۔ ابا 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 هل وڏيري کڻي هليس۔ هلو وڏيري نے کڻي هلو۔ برو هو ڇوڪرو ٿو اچي، ان کي چئون ٿا هيڏي ٿا، هيڏي ٿا، هيڏي ٿا۔ ان کي چئون هو ٻيو ڳوليون۔ ابا هلا تو وڏيري ڳوليون۔ هن کي سڪ ڪري اسان ٻئي کي پڪڙيون۔ هن کي جڏهن ٿاڻي ۾ ويهاريون ته نه ته بابا هن کي سڪ ڪجانء۔ اڙي وٺ وٺ، او کيو آ ڇو زيان ڪري؟ يڪو هن يڪو ڪٽيو ڪيڏو آ هن کي ڏس، تنهنجي به اهڙي حالت ڪندم۔ هلو ته وڏيري کي کڻي وڃو ٿاڻي۔ ڇو؟ اڙي تو ڪري ٿي وئي منهنجي ڀاء کي ڳاڙهو پٿر لڳو اٿس پير ۾، هاڻي چپو لڳو اٿس۔ ڪٽائي مون کي۔ هلو ڇوڪري کي۔ هلو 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 هاڻي وڏيري ڏي، وڏيري ڏي۔ هلو هلو هلو، هيڏي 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 وڏيري ڏي، وڏيري ڏي، هلو هلو وڏيري ڏي۔ اڙي تکو هڪ نه توکي وري علاج ڪيان۔ تکو هلو بابا، هلو هلو۔